سرائیکی وسیب دے میرے سارے بھیݨ بھراویں کوں خوش آمدید۔ جتھاں رہو ہسدے وسدے، خوش تے خوشحال رہو۔ اڄ جمعے دا ݙیہاڑ ہے تے میں ایں بابرکت ݙیہاڑ اللہ تعالیٰ کنے دعا کرینداں کہ تساں خیر خیریت نال ہووو۔ تہاݙے چوں جیڑھے لوگ بیمار ہن، جیڑھے پریشان ہن، اللہ انہاں دی بیماریاں دور کرے، انہاں دی پریشانیاں دور کرے۔ عمران ریاض خان دے نام کنے تساں سارے واقف ہوسو۔ ہک زمانہ ہئی عمران ریاض خان دا صحافت وچ بڑا نام ہئی، بڑے وݙے وݙے چینلز تے او پرائم ٹائم دے پروگرام کریندے ہن، لوگ انہاں دا پروگرام بڑے شوق نال ݙیہدے ہن۔ خاص طور تے عمران خان صاحب دے دور دے وچ تے جنرل فیض حمید بڑی پاور which ہن اور انہاں دا طوطی ٻولدا ہئی۔ اس ٹائم عمران ریاض خان کوں ٻہوں پروموشن ملی ہے، بڑے وݙے وݙے چینلز تے او ٻہندا ہئی، اوکوں ٻہوں لوگ سݨدے ہن۔ او عمران خان صاحب دا بیانیہ جیڑھا اور فوج دا بیانیہ، اس ٹائم the establishment دا بیانیہ ہئی، اوکوں لوگیں سامݨے پیش کرݨ وچ ٻہوں اڳوں ہوندے ہن۔ اور جو عمران ریاض خان صاحب منہ چوں کڈھیندے ہن، اکثر اوہو تھیندا ہئی، کیونکہ اوہو انہیں کوں فیڈ کیتا ویندا ہئی۔ اور او فوج دی حمایت وچ زمین اسمان ہک کر ݙیندے ہن۔ اور جیڑھا کوئی فوج دی مخالفت وچ بیان ݙیوے ہا یا اس وقت عمران خان دے دور وچ کوئی حکومت دے خلاف کوئی تحریک ہووے ہا، تاں عمران ریاض خان اوندی مخالفت وچ سب توں اڳوں ہوندے ہن، بلکہ انہیں واسطے سزاواں تجویز کریندے ہن، انہیں کوں ٻہہ کے ٹی وی تے دھمکیاں لیندے ہن کہ بھائی اگر تساں حکومت دا جیڑھی رٹ ہے اوکوں چیلنج کریسو تاں تہاݙے نال ٻہوں بری تھیسی، تہاݙے نال برے طریقے نال پیش آیا ویسی، تہاکوں اوں جاہ توں ماریا ویسی، تہاکوں پتہ وی نہ لڳسی۔ عمران ریاض خان دا ہک ٻہوں نام ہئی اور اوندا ہک دبدبہ ہئی۔ عمران خان صاحب توں بعد اگر کوئی بندہ سب توں معتبر پی ٹی I والے سمجھیندے ہن تاں عمران ریاض خان ہے۔ ایں وجہ نال تساں ݙیکھو کہ عمران ریاض خان یوٹیوب دا سب توں وݙا یوٹیوبر ہے پاکستان دا، یعنی جیڑھے نیوز دے حوالے نال لوگ ہن، میں انہیں دی ڳالھ کریندا پیاں۔ عمران ریاض خان کوں ٻہوں پاپولیرٹی ملی ہے، جیڑھا کہ ہک ٻہوں مڈل کلاس the آدمی ہے، لوئر طبقے نال تعلق رکھیندا ہے، جیڑھے اوندے قریبی لوگ ہن، اوندے حالات کنے واقف ہن، او سارے ڄاݨدے ہن کہ عمران ریاض خان کون ہئی اور کیویں اتھوں تک پہنچے۔ لیکن بہرحال عمران ریاض خان بڑی ترقی کیتی ہے، لیکن وت عمران خان صاحب دی حکومت ختم تھئی ہے، اسٹیبلشمنٹ بدلی ہے۔ عمران ریاض خان صاحب نہیں بدل سڳے۔ عمران ریاض خان کوں جیڑھا اسٹیبلشمنٹ اس ٹائم جس جاہ تے پہنچا ݙتا ہئی، جیڑھی اسمان، ستویں اسمان تے، او اتھوں تھلے نہیں اتر سڳے۔ انہیں اپݨا بیانیہ اوہو رکھے جیڑھا انہاں دا پہلے ہئی، تے جیڑھی ولا اسٹیبلشمنٹ ݙوجھی بعد وچ آئی ہے، انہیں دی اوندے نال بݨ نہیں سڳی۔ اور اے انہیں دے خلاف پروگرام کرݨ لڳ ڳئے، یعنی کہ انہائیں دا بندہ انہائیں کوں پائے ڳئے، میں بندہ ہی آکھساں، انہیں دا بندہ انہائیں دے ڳل پائے ڳئے اور بڑی وݙیاں وݙیاں ڳالھیں کیتے ہن۔ تساں سݨیا ہوسی، ہک زمانے چ او آہدا ہئی، ٹکر دے لوگیں نال تہاݙا واسطہ پائے ڳئے، تہاکوں لڳ پتہ ویسی تے تہاکوں سبق سکھا ݙیسن۔ تے اوندے بعد عمران ریاض خان تے کافی مشکلات وی آئن، اوکوں گرفتار وی کیتا ڳئے، اوکوں ایویں یعنی گمشدہ، یعنی جیکوں آہدے نامعلوم لوگ اوکوں چا ڳئن اور پتہ ہی نہیں لڳا کئی ݙیہاڑ او ہے کتھاں۔ ولا او واپس آ ڳئے اور آکھن جی اوندی زبان کٹیج ڳئی ہے، اوندے کنے ٻلیندا نہیں۔ اور ولا اوں ݙاڑھی وی رکھ گھدی ہے، اوں اپݨا ہک پورے دا پورا ہک شخصیت جیڑھی اوکوں بدل کے رکھ ݙتی، او بڑا انقلابی نظر آوݨ لڳ ڳئے۔ لڳدا پیا ہے کہ عمران ریاض خان پاکستان وچ رہسی اور پاکستان دے وچ رہ کنے او اسٹیبلشمنٹ دے خلاف پوری ہک جیڑھی لڑائی، ہک بنیاد رکھی ہئی عمران خان صاحب، او لڑسی اور اے لیڈ کریسی۔ مگر ایویں تھیا کوئی نہیں۔ عمران ریاض خان ہک ݙیہاڑ خبر آئی ہے صبح سویرے کہ او لندن پہنچ ڳئے۔ اوندے کنے پہلے عمران ریاض خان ہک ݙو دفعہ عمرہ کرݨ واسطے یا کہیں ٻئے حوالے نال ٻاہر ونڄݨ دی کوشش کیتی ہے اور اوکوں ایئرپورٹ تے روک گھدا ویندا ہے، اوکوں ٻاہر نہیں ونڄݨ ݙتا ڳیا۔ لیکن اے چوری چھپے پتہ نہیں پاکستان دا کیڑھا رستہ ہے، کیڑھی سڑک، کیڑھی ڳلی ہے ایہو جئی پاکستان وچ جیڑھی سدھی لندن ونڄ پہنچدی یا امریکہ ونڄ پہنچدی یا بندہ دبئی ونڄ پہنچدے۔ اوکوں اتھاں یعنی کہ او رستے اتنا محفوظ ہے کہ کوئی رکیندا وی نہیں۔ بیچارے بہت سارے غریب لوگ ویندے نیں اتھوں، لیکن او رستے دے وچ کوئی سمندر وچ مر ویندے، کوئی کہیں دی گولی دا شکار تھی ویندے۔ لیکن عمران ریاض خان جیسے بندے جیڑھے ہن، او ٻہندن اتھوں کہیں جانور دے اتے یا کہیں سواری دے اتے اور او سدھا لندن ونڄ اتردن اور اتھاں انہیں کنے کوئی پچھدا وی نہیں، تساں کیویں آئے ہو، تساں تاں غیر قانونی طریقے نال آئے ہو یا قانونی طریقے نال آئے ہو۔ او اتھاں ویندن اور انہیں دے اتھوں ٹویٹاں شروع تھی ویندن، بیان شروع تھی ویندن اور او لڑائی اور او مسخرہ پن اتھاں او وی شروع تھی ویندے۔ ہݨ عمران ریاض خان دی ہک ویڈیو جیڑھی سامݨے آئی ہے، میں اوندے حوالے نال تہاݙے نال گفتگو کرݨا چاہنداں۔ او ویڈیو، عمران ریاض خان صاحب کہیں تقریب دے وچ ہن اور اتھاں مختصر لوگ ہن، کوئی زیادہ گیدرنگ کوئی نہیں۔ اتھاں او موجود ہن اور اتھاں او ڳالھ کریندا پئے ہن عمران خان دے حوالے نال تے اپݨے جیڑھی گرفتاری ہے، جیل دا جیڑھا دور ہے، اوں حوالے نال ڳالھ کریندا پئے ہن۔ تے اوندے وچ او الائی پیا ہئی کہ میں 10 دفعہ گرفتار تھیاں، میں جیل وچ ریہاں، میرے تے بڑا تشدد وی تھئے اور بعض دفعہ میکوں ایویں وی چا گھدا ڳئے کہ میں ایہو جی جاہ تے ہم جے میکوں پتہ ہی کوئی نہیں کہ کئیں میکوں چاتے تے کئیں میکوں کیڑھی وجہ نال چاتے نے اور میری کیا سزا ہے۔ اور ایندے دوران انہیں آکھے کہ میں اندروں ٻہہ کے ہر ٹائم ایہو سوچیندا ہمی کہ شاید میں ہݨ اندر جو ہاں، ٻاہر انقلاب آندا پیا ہوسی، لوگ سڑکیں تے ودے ہوسن، لوگ جلاؤ گھیراؤ کریندے پئے ہوسن، احتجاج کریندے پئے ہوسن اور آہدے ہوسن عمران ریاض خان کوں ٻاہر کڈھو۔ اور ݙسیندے پئے ہن، ہک دفعہ تاں میں جیل اچ ہامی، میکوں کوئی آوازاں آئن تے میں سوچے شاید لوگ جیل اچ پہنچ ڳئن اور او جناب صاحب ہݨ انہیں دھاوا ٻول ݙتے، ہݨ میکوں کڈھ کے گھن ویسن تے میکوں تاں شاید میں کیا بݨ ویساں، کوئی نیلسن منڈیلا بݨ ویساں، میکوں لوگ چا کے ونڄ کے کہیں عہدے تے بٹھا ݙیسن۔ لیکن او آہدے ایویں ہائی کوئی نہ، بعد اچ جس ٹائم تھوڑی دیر بعد پتہ لڳے کہ او جیڑھی آوازاں ہن او کہیں کوں اتھاں مار کٹی تھیندی پئی ہئی، اوندی آوازاں ہن۔ تے اوندے آکھݨ دا مطلب اے ہئی کہ ہݨ او الائے پئے کہ عمران خان صاحب جیل اچ ٻیٹھن تے او وی ایں امید تے ایں آس تے ٻیٹھن، جیڑھا انہاں دا حوصلہ حالی تک برقرار ہے اور او جناب صاحب ہار نہیں منیندے پئے اور نہیں جھکدے پئے، تاں او جیل اچ ٻیٹھن تے او ایں امید تے ٻیٹھن، او وی ہر آواز سݨ کے سمجھیندے ہوسن جیویں انقلاب آ ڳئے، لوگ ہݨ جیل اچ آ پہنچ ویسن اور میکوں کڈھ کے گھن ویسن اور سارے جیڑھے موجودہ حکومت والے ہن، اسٹیبلشمنٹ والے ہن، انہیں سارے کوں ہتھکڑیاں لڳ ویسن تے انہیں دے اکھیں تے پٹیاں ٻدھ کنے، انہیں کوں الٹا لٹا کنے، جیویں دنیا دے انقلاب وچ تھیندا رہندے، جیڑھے انقلاب کامیاب تھیندن، تے میکوں جناب صاحب ہیرو بݨ ویساں، میݙے مجسمے لڳ ویسن تے میݙے نام دے نوٹ جاری تھی ویسن تے میں پتہ نہیں کیا بݨ ویساں۔ اے انہیں کوں امید ہے پئی، تاں ولا ولا لوگیں کوں یاد کرویندے رہندن کہ ہک مجیب الرحمان ہوندا ہئی، جئیں فوج دے خلاف تحریک چلائی ہئی، اوں ہک نواں ملک بݨوا گھدا ہئی۔ تے او اصل وچ آکھݨ دا مطلب ایہو ہوندے کہ یار ہݨ میݙے بارے چ وی سوچو کہ میں وی جیل وچ ٻیٹھا تھیا تے میں وی کجھ نہ کجھ تاں قربانی ݙتی ہے فوج دے خلاف، بہرحال ٻولیا تاں ہاں۔ جݙاں حکومت وچ ہامی بے شک انہاں دے نال ہامی، لیکن جݙاں میکوں اتارے نے اس ٹائم تک تاں میں انقلابی بݨ چکیا ہاں۔ ہݨ چنڳا بھلا انقلابی بݨ چکیا ہاں، 2 سال میکوں جیل وچ وی گزر ڳئے، ہݨ میکوں آ کے ٻاہر کڈھو، میکوں کتھائیں کہیں عہدے تے پہنچاؤ۔ تے عمران ریاض خان صاحب لوگیں کوں الائے پئے ہن کہ ہݨ او وقت نہیں رہیا۔ اساں پہلے سوچیا ہئی کہ مفاہمت دے نال ایویں چھوٹے موٹے تحریکاں چلا کے، چھوٹے موٹے دھرنے ݙے کنے، چھوٹے موٹے لانگ مارچ کر کنے، تے اے وی لاگ کر کنے اور یوٹیوب تے اور ٹویٹر تے جنگاں لڑ کنے اساں انقلاب گھن آسوں، لیکن ہݨ اوویں آندا کوئی نہیں پیا، ہݨ اوویں کم نہیں بݨدا۔ لہذا ہݨ تساں سارے ٻاہر نکلو، تساں جیل تے ونڄ کے دھاوا ٻولو، تساں سڑکیں تے آؤ، تساں اڳاں لاؤ، تساں دکاناں بند کراؤ، تساں لوگیں دا جیوݨا حرام کر رہے ہو۔ تہاکوں جتھاں وزیر ملن، مشیر ملن، فوجی ملن، انہیں دا گھیراؤ کرو۔ ہݨ تساں قربانیاں ݙیو، ہݨ تساں یقین کرو، اگر تساں ایویں سارا کجھ کریسو، تساں وی کوئی 2-4 لکھ بندے، 2-4 ہزار بندے، شاید تہاکوں وی جان ݙیوݨی پوے، تہاکوں مرݨا پوے، تاں مر پوائے، خیر ہے، تساں ویسے ٻہوں زیادہ ہیوے، تہاݙی تاں کوئی ضرورت وی کوئی نہیں۔ میں اتھاں لندن آیا ٻیٹھاں، ہک ضروری کم ہئی میکوں لندن دے وچ، میں اتھاں آ کے تھوڑا اتنا اپݨی آرام کریندا پیاں، میکوں حالی ٻہوں تھوڑا اتنی آرام دی ضرورت ہے۔ میں حالی کجھ دوائیاں کھاندا پیاں، میں کجھ اتھاں دی ٹھنڈی ہوا گھندا پیاں، میکوں اتھاں دعوتاں ہن، میݙی روز دی میں 10 لکھ روپے دی کمیندا ٻیٹھاں۔ تے لہذا تساں سارے ونڄ کے ہݨ مار کھاؤ، ٻاہر نکلو تے ونڄ کے سارے مار کھاؤ۔ تے ہݨ اے عمران ریاض خان صاحب دا تہاکوں ہک مشورہ ہے، تساں ہݨ ایں مشورے دے اتے کتنا عمل کر سڳدے ہو، ہݨ تہاݙے وچ کتنی ہمت ہے، اگر تہاݙے وچ اتنا دم ہے، تہاݙے وچ اتنا دم خم باقی ہے، تساں ونڄ کے ماراں کھاوݨا چاہندے ہو، تے عمران ریاض خان صاحب تہاݙا انتظار کریندے پئن۔ تے عمران خان صاحب وی جیل وچ تہاݙا انتظار کریندے ٻیٹھن کہ میݙے جیالے آسن، میݙے ٹائیگر آسن تے آ کے میکوں بچیسن ہی سہی، میکوں چھڑیسن ہی سہی، میکوں وزیر اعظم وی بݨیسن، اوندے بعد ولا میں ڄاݨاں، اے ملک ڄاݨے، میں جو مرضی کراں ولا۔ بھاویں میں اتھاں، کیا آہدن، ملک ریاض نال زمیناں اوندے کنے گھندا رہ ونڄاں، میں توشہ خانہ دی گھڑیاں چا کے وچیندا رہ ونڄاں۔ میں اوندے بعد بھاویں گوگی تے پنکی دے حوالے کر رہواں ملک، میں عثمان بزدار کوں گھن آواں، او میݙا کم ہے، میں آپے ہیلی کاپٹر تے ویساں اپݨے آفس۔ تے تساں ولا اوویں دھکے کھوائے جیویں پہلے کھاندے ودے ہو، لیکن ہݨ تاں میکوں آ کے چھڑاؤ نا، کیونکہ میں تہاݙا لیڈر ہاں، میں تہاݙا مرشد ہاں۔ ہݨ مرشد کوں نہ چھڑیسو ونڄ کنے۔ عمران ریاض خان صاحب دا آکھݨ دا مطلب اے ہے، تساں ذرا تاریخ پڑھو تھوڑی جتنی، جیڑھا عمران ریاض خان صاحب کوں عمران خان کتنا نوازے۔ ہک بندہ جیڑھا کوئی مرلیں دے گھر وچ رہندا ہئی، اڄ اوندے لاہور دے وچ اہم جاویں تے ٻئے شہریں وچ وی کنالیں وچ نا ایکڑیں دے وچ فارم ہاؤسز ہن جتھاں او رہندے ہن، اور انہیں کنے جیڑھیاں گݙیاں ہن، او آہدے جی میں تاں ہک مہینے دے وچ ایہو جہے فارم ہاؤس بݨا سڳداں، جیڑھے فارم ہاؤس میݙا ہے میں تاں ہر مہینے بݨا سڳداں۔ اور تہاݙے سر تے بݨیندا ٻیٹھے نا او۔ اے سارا کجھ او ہے، اوں تہاکوں جذبات وچ گھنا کنے، تہاکوں وݙی وݙیاں ڳالھیں سݨا کنے، کیونکہ اوکوں ٻولݨا آندے۔ اور او جناب صاحب ٻول کنے تہاکوں جیڑھا ہے کہ استعمال کر کنے اپݨا الو سدھا کیتی پئن سارے۔ تے ہݨ او آہدے اے پئن کہ یار چونکہ اساں تاں مصروف ہیں، ہݨ ساݙے کنے ہے وی ٻہوں کجھ۔ اساں ہݨ مر ڳئے تاں ساݙے انہیں فارم ہاؤسز دا، ساݙی گݙیاں دا، ساݙے اتنی دولت دا کیا بݨسی؟ تساں مر ڳئے، تہاݙے کنے ہے کیا؟ تساں جی کے کیا کریندے پئے ہو تے مر کے کیا کریسو؟ تساں تاں مر پو۔ تہاکوں زندہ رہوݨ دی ضرورت کیا ہے؟ تہاݙے ٻچے کوں تہاݙی کیا ضرورت ہے؟ تہاݙے بھیݨ بھراویں کوں، تہاݙے ماء پیو کیا ضرورت ہے؟ تساں نکلو سڑکیں تے ونڄ کے ماراں کھاؤ، کٹاں کھاؤ، جیل ونڄو، تساں کیس بھگتو، تساں، تہاݙے پچھوں آوݨا کہیں کوئی نہیں۔ 9 مئی دے جیڑھے لوگ عمران خان صاحب دے پچھوں جیلیں تک پہنچن، انہاں دے پچھوں کون ہے؟ تے تہاݙے پچھوں کون آسی؟ لہذا عمران ریاض خان صاحب دا بیان ہے جیڑھا میں تہاݙے تک پہنچاوݨا ضروری سمجھیندا ہامی۔ میں آہدم اے نہ ہووے کہ عمران ریاض خان دا بیان چلے، جیڑھے ݙو چار لوگ میکوں سݨدے ہن، میں انہیں تک وی ڳالھ پہنچا ݙیواں کہ اگر تساں مناسب سمجھو تاں ونڄو، ونڄ کے عمران خان کوں بچاؤ، آپ ماراں کھاؤ، اپݨے ٻچے بھیجو چا، خیر ہے۔ کیونکہ ایں ملک وچ انہیں لوگیں دی کمی کوئی نہیں جیڑھے آہدے ہن کہ ساکوں خان صاحب اشارہ کرن تاں اساں اپݨے ٻچیں دے وی سر لاہ گھنسوں۔ تے او لوگ ہݨ کتھاں ہن پئے؟ اگر او نکلو ٻاہر، اس ٹائم تاں خان دی ضرورت ہے، خان کوں تہاݙی ضرورت ہے، تساں نکلو۔ عمران ریاض خان صاحب وی جیڑھے تہاݙے سب توں پسندیدہ آدمی ہن، او ولاگر ہن، یوٹیوبر ہن، او وی تہاکوں کنے فرمائش کریندے پئے ہن کہ ہݨ آسانی دے نال مسئلہ حل نہیں تھیوݨا، تے نکلو ٻاہر تے ونڄ کے خان کوں کڈھو۔ تساں ووٹ تاں ݙے ݙیندے ہو، ٻاہر نہیں وے نکلدے۔ ہݨ ووٹ وی تساں ݙیو، خان کوں وی تساں ونڄ کے جیل وچوں کڈھو۔ انہیں کوں لندن وچ رہوݨ ݙیو، اے اتھاں عیاشی دی زندگی گزارن۔ انہیں دی خیر ہے، اے تاں وچارے ہن وی ٻہوں مصروف تے وݙے لوگ ہن نا، انہیں تاں نہیں ہݨ ہر قربانی ݙیوݨی۔ ہݨ اے تاں نہیں ݙے سڳدے نا ساریاں قربانیاں، کجھ قربانی تساں وی ݙیو، اور کجھ قربانی صرف جان دی ہی تاں ݙیوݨی ہے، ٻیا کیا ہے؟ اللہ حافظ۔